الله سائين تنهنجا لک احسان تنهنجا شڪرانا الله الله اڙي هي ڇا آهي هتي هي ٻار ڪيڏانهن ويا سڀ هاديا او راجيا راجيا بابا هيڏانهن ته اچو ڪاٿي آهيو ڳالهه ته ٻڌو منهنجي او شهزاديون ننڍڙيون منهنجون الائي ته ڪاڏي ويون. دادي دادي اسلام عليڪم امي چوندي پهريون سلام ڪبو آ اسلام عليڪم دادي. جي دادي اسان اچي وياسي توهان اسان کي سڏيو پيا ڇا؟ ها بابا مان توهان کي سڏيان پئي. هي ڏسو سڄا توهان هتي رانديڪا پکيڙي ويا آهيو. راند کيڏبي آ ته پوء پنهنجا رانديڪا ته کڻبا آهن نه. هيڏي ساري توهان وٽ ٽوائز جي باسڪيٽ آ، توهان وٽ هڪڙو دٻو آ وڏو. ها اسان جي باسڪيٽ به آ ۽ اسان جو هڪڙو باڪس به آ وڏو وڏو. امي ٺاهي ڏنو اسان کي باڪس. ها ته امي ته ٺاهي ڏنو نه امي سٺو ڪم ڪيو توهان جي لاء پوء هاڻي توهان به ته جيڪو راند کيڏي ۽ پنهنجا رانديڪا سڀ کڻي ان باڪس ۾ ان پنهنجي باسڪيٽ ۾ وجهندا ڪيو ڏسو مان اچان پئي ته مان ان ۾ توهان جي رانديڪن ۾ ايڏو زور سان ٿاٻڙجي پيم منهنجي پير ۾ توهان جو رانديڪو اچي ويو او سولي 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 سوري دادي اسان نه جلدي ۾ ٻاهر اسان جو نه جيڪو شي وارو پيو گذري آئس ڪريم وارو پوء اسان جلدي جلدي ٽوائز ڇڏي پوء اسان آئس ڪريم وٺڻ وياسي ها آئس ڪريم آئس ڪريم پيا وٺون اسان ها ڀلي چڱو ٿيو آئس ڪريم وٺو پر هاڻي آئس ڪريم کائي آيو تان ها ها آئس ڪريم کائي وياسي ها دادي اسان آئس ڪريم کائي ڇڏيسي پوء هاڻي ڀلا تان پنهنجا ٽوائز کڻو ٻارن کي به ڪم ڪرڻو پوندو آهي سڀني ٻارن کي ڪم ڪرڻ گهرجي جلدي جلدي ٽوائز کڻو ته مان ڏسان ها دادي ها ٽوائز کڻون ٿا هلو هاديا هاڻي ڏسو هي ننڍا ننڍا ٽوائز جيڪي آهن ننڍي باڪس ۾ وجهنداسين ۽ جيڪي وڏا وڏا ٽوائز آهن اهي وڏي باڪس ۾ وجهنداسين ٺيڪ آ ها ٺيڪ آ لاجيا ٺيڪ آ هلو هلو ٽوائز کڻو ٽوائز کڻو ٽوائز کڻو ها جلدي جلدي ٽوائز کڻو السلام عليڪم السلام عليڪم وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام ادا خضر ادي فاطمه تان اچي ويو ها اسان اچي وياسي تان ڇا پيا ڪيو اسان ٽوائس پيا کڻون دادي اسان کي چيو ٽوائس کڻبا آهن اسان ٽوائس کڻون ٿا ها اسان کي دادي چيو ٽوائس کڻو اسان روز به ٽوائس کڻندا آهيون پر اڄ جيڪو آئس ڪريم وارو اچي ويو نه ته اسان جلدي جلدي ٽوائس هتي ڇڏي پوء ٻاهر هليا وياسي او هلو ٺيڪ آهي هلو اسان به توهان جي هيلپ ٿا ڪرايون هاڻي سڀ گڏجي گڏجي ٽوائس کڻو شاباس کڻو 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 جلدي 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 او شڪر سڀ ٽوائس باڪس ۾ پئجي ويا ها ويري گڊ سٺي ڳالهه آهي ٽوائز جيڪي آهن نه اسان کي باڪس ۾ وجهڻ گهرجن ۽ اسان کي ها مان مان به پنهنجا جيڪي نه شيون منهنجون ڊنڪيز منهنجا ٽوائز مان به پنهنجا باڪس ۾ رکندو آهيان ۽ ڪٻٽ ۾ به رکندو آهيان ها سٺي ڳالهه آهي نه ادا خضر سٺي ڳالهه آهي نه ها سٺي ڳالهه آهي ادا خضر ڏاڍي سٺي ڳالهه آهي اسان کي دادي به اهڙيون سٺيون سٺيون ڳالهيون سمجهائيندي آهي هلو ته ڏسون دادي ڪٿي آهي دادي سان هلي ڳالهايون ٿا هلو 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 دادي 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 توهان ڪٿي آهيو دادي دادي ڏسو ڪير آيو آ دادي ادا خضر ۽ ادي فاطمه آيا آهن اڙي مان صدقو بسم الله آهيون بسم الله آهيون منهنجا ٻچا آيا ڀلي ڪري آيا جي ڪري آيا اما بابا خوش آهن توهان جا سڀ ٺيڪ آهن ها دادي سڀ ٺيڪ آهن ها دادي امي توهان کي سلام پئي ڏي وعليڪم السلام وعليڪم السلام ڏاڍو سٺو ڏاڍو سٺو ڀلا ٻڌايو ته صحيح ته آيا آهيو ته ڇا پيا ڪيو مون کي هتان گوڙ پيو توهان جو ٻڌڻ ۾ اچي دادي اسان راجيا ۽ هاديا کي ٽوائس پيا جيڪي نه جمع پيا ڪيون باڪس ۾ پيا وجهون. ها دادي ادا خشل به ادي فاطمه به. ها دادي اسان ته پنهنجي گهر ۾ الاهي سارو ڪم ڪندا آهيون نه پوء امي اسان کي چوندي آهي هيلپ ڪرايو اسان هيلپ ڪندا آهيون ۽ دادي توهان اسان کي ٻڌائيندو ته اسان کي ڪهڙا ڪهڙا ڪم ڪرڻ گهرجن گهر ۾ ها، ڇو نه، ڇو نه، مان توهان کي ٻڌايان ٿي ته جيڪي توهان جيترا ٻار هوندا آهن ننڍڙين عمرين جا، انهن جي به ذميداري آهي ته گهر ۾ ڪم ڪن. ها دادي بلڪل. ها دادي ها ذميداري آ. ها ۽ مان توهان کي ٻڌايان توهان ڪهڙا ڪهڙا ڪم ڪري ٿا سگهو. ڀئي ڏسو امي سڄو گهر جو ڪم ڪندي آهي نه اها ٿڪجي به پوندي آهي ان کي الاهي سارا ڪم ڪرڻا هوندا آهن ته توهان ان جي لاء توهان هيلپ ڪري سگهو ٿا جيئن توهان ٽيبل تي ٿانء رکندا ڪيو مانيء جي ٽائيم تي يا کاڌو کڻي رکندا ڪيو يا جڏهن ماني کائي وٺون ته توهان جيڪو آهي اهي ٿانء کڻي رکي ايندا ڪيو ۽ فاطمه ته وڏڙي آهي آرام سان پاڻي جون باٽلز ڀري سگهي ٿي خضر به پاڻي جون باٽلز ڀري سگهي ٿو هاڻي ته راجيا به وڏڙي ٿي وئي آهي نه اها به پاڻي جون بوتلون ڀري فرج ۾ رکي سگهي ٿي ۽ مان مان پاڻي ڀلا نه توهان الاهي ننڍڙا آهيو نه توهان وڏا ٿيندؤ پوء توهان وڏا وڏا ڪم ڪجو ٺيڪ آ سو هاديه جيڪو آ پنهنجا ٽوائز ڪليڪٽ ڪري پنهنجي باڪس ۾ وجهندي ۽ هاديه جيڪا پنهنجا شوز کڻي ريڪ ۾ رکندي ۽ امي جيڪو ڪم چوندي ته هاديه اهو ڪري ڏيندي هاديه ڊسٽنگ به ڪندي ها دادي مان نه امي کي ڊسٽنگ ڪرائيندي آهيان دادي ويري گڊ ويري گڊ ڏاڍا سٺا ٻار آهن منهنجا سڀني ٻارن کي ڪم ڪرڻ گهرجي ٺيڪ آ ننڍا ننڍا ڪم ڪبا آهن پنهنجي امان جي هيلپ ڪبي آ سٺا انسان اهي هوندا آهن جيڪي ڪم ڪندا آهن جيڪي نڪما هوندا آهن سست هوندا آهن ويٺا هوندا آهن سڄو ڏينهن ڪجهه به نه ڪندا آهن اهي ته الله سائين کي به نه وڻندا آهن الله سائين کي به محنتي ماڻهو وڻندو آ جيڪو محنت ڪندو آ اهو الله سائين کي پسند آ ته اسان کي ته سڀني کي محنت ڪرڻ گهرجي اسان جا نبي ڪريم صلي الله عليه وسلم به محنت ڪندا ها سٺا ٻار پنهنجي وڏن جو چيو مڃيندا آهن گهر ۾ هيلپ ڪرائيندا آهن ها دادي اسان پنهنجي گهر ۾ امي کي الاهي هيلپ ڪرائيندا آهيون امي کي مان ته ڪڏهن ڪڏهن ڪچن ۾ به هيلپ ڪرائيندي آهيان ڌاڻا به ڪٽي ڏيندي آهيان ۽ مان ٿانو به جيڪي ڪڏهن ڪڏهن واش ڪندي آهيان ها دادي مان مان ڊسٽنگ ڪندو آهيان گهر ۾ امي مونکي چوندي آهي ها شاباش مان به ڊسٽنگ ڪندم مان به امي کي صفائي ڪرائيندم ها منهنجا ايڏا سدورا ٻچا آهن سڀئي سڀني ٻارن کي ڪم ڪرڻو پوندو آهي پنهنجا اسڪول جا بيگز پنهنجي پنهنجي جاء تي رکجن ۽ پنهنجون شيون سنڀالجن پنهنجو ٽائيم تي هوم ورڪ ڪجي جيئن ڪنهن کي به شڪايت نه ٿئي ها نه ڀلي ٽي وي به ڏسجي راند به کيڏجي پر پڙهائي ۽ گهر جو ڪم ڪار ۽ گهر جي جيڪا هيلپ آهي پنهنجي ماء جي اها ضرور ڪجي سو منهنجا ٻچا ته سدورا آهن اسان ته توهان کي ننڍي هوندي کان سيکاريندا آهيون ۽ هاديا ته اسان جي صفا ننڍڙي آهي اها به سکي ٿي هاڻي ڪم ڪرڻ مان به ڪم ڪلان ٿي هاڻي مان وڏي ٿي وئي آهيان ها وڏي ٿي وئي آهي هاڻي ڪم به ڪري ٿي ماشاء الله سو توهان سڀئي ٻار جيڪي به آهيو ۽ جيڪي به هي ڏسن ٿا نه هي اسان جو شو پپٽ شو ان اهي به ٻار سمجهي وڃن پنهنجو ڪم ڪبو آ پنهنجي ڪتابن جي صفائي ڪبي آ حفاظت رکبي آ ڪپڙن کي هينگر تي ٽنگي هينگ ڪبو آ جوتا به پنهنجا ريڪ ۾ يا ڪٻٽ ۾ رکبا آهن ٺيڪ آ نه ۽ پنهنجي امان جي هيلپ ڪرائيندي آ جيڪو به هو ڪم سمجهندي توهان جي ڪرڻ جهڙو آ اهو توهان کي چوندي ته اهي ننڍا ننڍا ڪم ڪندا ڪيو، چيو مڃيندا ڪيو. ها ڪيلي ڇتي دادي اسان جي الي ڇتيون ڳالهيون ٻڌائيندي آ. منهنجا ٻچا به ته سٺا آهن نه منهنجون ڳالهيون به سمجهن ٿا ۽ منهنجو چيو به مڃن ٿا. الله جو شڪر آ الله جا شڪرانا الحمدلله. سو هاڻي هلو ته ڪجهه مان توهان جي لاء پچائي رکيو آهي توهان کي مان سرپرائز ڏيندم کائيندؤ نه ها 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 دادي ها اسان ته آيا آهيون اسان کي خبر هئي دادي اسان لاء نه ڪجهه نه ڪجهه ضرور پچائي رکندي ها منهنجا ٻچا مان پچائي رکيو هلو هلو ته توهان کي کارايان هلو هلو.